اللهم كل ولي قال حجت ابن الحسن عليه السلام صلوات عليه وعلى آله في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وين الهتا وتسكنه ورزقته وتمتعه فيها طويلا اللهم صل على محمد وعلى محمد يا مولتي يا سيدة وغيسيني يا مولتي يا سيدة وغيسيني اللهم صل على محمد وعلى محمد زار زبان حسین بادشاہ دی عظمت تے مل کے صلوات پڑھو مجمع کافی سارے صلوات دی آواز کم ہے سارے زبان مل کے اونچی آواز نال صلوات پڑھو قتل کے کشاں دے ماشاءاللہ لا حول ولا قوة الا بالله العلی العظیم بسم اللہ کروڑا لو بندہ ذاکر لمبے پڑھن نال نہیں ہوندا بابا جی بندہ ذاکر اتنا ہوندا جتنا مخدوم ہے شام بڑا چھوڑے میرے بعد میرے وڈے بھائی ممبر تشریف فرمائے زیادہ انتظار نہیں کرانی پورا اسلام علی بادشاہ دا ممنوع توجہ نہ پورا اسلام علی بادشاہ دا ممنوع پوری انسانیت حسین دی ممنوع بھائی عالم آباد چندن سجے کبھی نیچے چندن توجہ کیتی ہے چندن دے اگلی منزل تے پہنچ گئی جو میں پڑھنا چاہنا ایک دفعہ دل میرا وقت پیا دے میں وقت چاہ کھا قدیمی زدار ہے کچھی ہے میرا وقت ہے ہر زدار کو سمجھا کے لفظ آکھنا چاہنا پورا اسلام علی بادشاہ دا ممنوع پوری انسانیت حسین دی ممنون حسین شام علی بین دا ممنون تیرے سمجھن تو صدقی رونا تیرے واسطے میں نوکر ہوں رونا تیرے واسطے نہیں زدار آوان حسین شام علی بین دا ممنون میں تو دیکھتا جا میں ہوں بی بی دے لوگ کے پڑھنا جڑی شاہ میں غریبا بھیرا مرا کے چادر لٹا کے دویں اثار پہ رکھ کے نجب دمو کر کے کڑیا دیا بابا علی پتران دی جنگ رٹھیا بھی آلیا دا پارا دے دعا منگی کر شالہ ہن جوا بے صدار فیروز خان میں دیکھنا جانا جڑا دے ساری زندگی مجلس ہی گیا رومن نہیں ہے جھولی ودا جملہ تیرے حوالے کریں نا بابا جی بھیرا کربلا دی زینت بھین شام دی زینت میرے وطن نے گھر کچی ادب دی ذاکری دے نال تے کو پیارے میں حسین دا ذاکرہ کدی گھر بے پہ سوچے بھیرا کربلا دی زینت بھین شام دی زینت کربلا تے شام وچ فرق کتنے بھئی جان باوضو کھڑا قبر حسین دے ہاتھ رکھ کے اللہ کو گواہ بنا کے بھی عدد دعاوان کی تے جھوٹ بولا شبیر دزا کر رہا ہوا بھائی جان دو فرق ان کربلا تے شام دے بھی پہلا فرق دے سینا کیڑا ماتمی ہے جندہ ہاتھ ماتم کی تے نوٹ سی کیڑا زدار ہے جندہ آخر وزو نوٹ سی
جد دی پہلا فرق کربلا دے میدان وچ ماں دے سامنے پوتر گمارا نے، شام دے بازار وچ پوتر دے سامنے مسلمان ماں گمارے۔ تیرا کوئی پتھر دے جی کرتا نہیں جو تو آلیہ دی غربت ہے نہیں کر سکتا بھیجن دو جو فرق بھی ادس ہے نا۔ جتنے اکبر دے ماتمی بیٹھے ہو کربلا دے میدان وچ بین دے سامنے بھرا گمارا نے، شام دے بازار وچ بھرا دے سامنے بھین گمارا نے، جڑی رو رو کے دے سجادی ظالم کو آخ کانڈ تے مارے موہ تے نہ مارے۔ واہ واہ مینوں لکھ پڑی لکھ پڑی سجادا تیرے جواناں دی زندگی دراز ہوئے، بس علی دیاں دھیاں تینوں شام دے بہروں چاچا جی باب و سات معاملہ تو لتھیاں نہیں لہائیاں گئیں۔ بھائی جان ترے دیاں دے بعد بازار سج گئے، ترے دی میری آلی حسین کھڑی ہوئی ہے، آخری لفظ وین شروع بھائی دے والے ممبر این تو زیادہ میری ذاکری جلدی نہیں ہو سکتی۔ بازار سج گئے، یزید سپاہی دے ہتھے رکا دیتے وانجو قیدی کو لے جنی کمر چھکی ہوئی ہے، چاچا جی سجاد دے قریب ہے ادے قیدی میرے امام نے بھیجن کمر سدھی کی تھی، سجاد دے حق باجی دید گئی رکے تھے، بیمار دے بین ود گئے ایمی آلی حسین مہاری خود دے کولا کے دے سجاد جی اما ماں مر ونیا وین کیوں ود گئے نہیں، ادے اما ظالم دا حکم بازار اچ آلیا پیدل ٹور کے آ گئے۔ بی بی ادے سجاد میں ٹر دیاں میرے ترے سوال ہیں، ادے اما کیڑے سوال، بی بی ادے میرے پہلا سوال اینا کو آکھے بھتیاں بجھاؤ یہ ادے سب بھتیاں نہیں بجھے، بی بی ادے میرے دوجہ سوال اینا کو آکھ میں کوئی بازار چھو نہ گزارو بطن علی ظالم ادے توں جو ادی نہ گزارو تیرے باپ علی دی شہید نہیں۔ تریجہ سوال بی بی ادے اینا کو آکھ میں سچی ماں دی دیاں چادر دیو میں بازار عبور کر کے بلا دے سے، چاچے یہ جو ہے نا تری سوال نہیں مننے نا میری سینڈ جلا دی چاہیے۔ بہاری پوتر دے پاس لے کے سجاد جی اممہ میں بازار اچنا ٹوٹ دی بطن علی جنہ بی بی اکے جو میں بازار اچنا ٹوٹ دی، سجاد کپی دے جلا لیٹے میں قریب آکے دے اممہ اممہ جی اممہ جب بہاری بچڑا ہے آدھے اممہ تو نہیں ٹوٹ دی تو وقت توحید نہیں بچ رہی ہے، اما تو نے ٹر دی تے نبیاں دی نبوت نہیں بچدی، اما تو نے ٹر دی تے کربلا لا سجدہ میرے باپ حسین دا نہیں بچدا۔ ایویں پتر دی گل سن کے نہ کروڑا لے مہاری پتر دے پاسے دیکھ کے دی ہے سجاد میں ٹراں توحید بچدی ہے، میں ٹراں نبیاں دی نبوت بچدی ہے، ہا ماں بی بی ادی تو نرو بازار جانے میں زینب جانا کروڑا لیو کھیڑا بندے بھائی جان ملک صاحب جڑا دیالی ادی غربت دے رون نہیں آندا جھولی بدھا جملہ تیرے حوالے کرے نا اکبر دے مادمیوں بیمار پہلا قدم چے ود دوجا قدم چے، چاچا جی آلی حسین فرمینی ہے مر ونجا تریجا قدم میں نہ جاوا میں تریجا قدم چے، یا باقر دے باب دوین ہے ہائے غریبی یہ جیوں غربت دوین کی دے آلیا دے قدم رکن سجاد موڑ کے پچھا ڈٹھے سیدہ جدر سجاد رٹھے بی بی آدھی اکھا جو پانی موک گیا رات جاری آئی بی بی عقل مار کے آدھی میرے لٹے بورد ملا بجڑا ماں مر ونیا رات کیوں ود گئی ہے گل مار گیا دے مکھی میں نروان لوگ شراب پینے ہم دے سر دے جادر کوئی نہیں بی بی آدھی تو نرو بازار جانے اکبر دے مادمی جی چا جمعے نوکر جتنے ازادار وین کر کے رون دے پیو معافی مانگی گوین پڑھنا چاہنا جائے وین وزدے میں محنت کی دی اللہ درجات بلند فرماوے چاچا جی میرے دادا استاد مروم سلطان و زاکرین آمد بھائی بھٹی مروم کو کروڑا لیو پڑھ دے رانے نشیو شام دی کوئی عورت ایسی نہیں جیندہ ہاتھ خالی ہوئے
ਰਹੀ ਜਨ ਸ਼ਾਮ ਨੀ ਔਰ ਦਾ ਮਕਾਨਾਂ ਦੀਆਂ ਛੱਤਾਂ ਤੇ ਸਵਾਰ ਜ਼ਿਆਦਾ ਹੀ ਗੌਰਾ ਤੇ ਫੈਦਾਨ ਜਿੰਦੇ ਹੱਥ ਚ ਵਜਨੀ ਪੱਥਰ ਨਾਲ ਲਾਲੀ ਔਰਾ ਤੇ ਇਸ਼ਾਰਾ ਕੀ ਤੇ ਹੱਗਣ ਮਾਰ ਗਿਆ ਦੀ ਬੀਬੀ ਜਦਾਂ ਬਾਗੀ ਤੇ ਸਾਰਾ ਵੇ ਮੈਂ ਕੋ ਦੱਸੇ ਮੈਂ ਪੱਥਰ ਮਰੇ ਸਾਂ ਕਰੋੜਾ ਲਿਓ ਮੈਂ ਕੋ ਮਿੰਬਰ ਦੀ ਅਜ਼ਮਤ ਦੀ ਕਸਮ ਮੈਂ ਔਰਾ ਦਾ ਆਖਣਾ ਭਈਆ ਲਵਿਆ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬੇ ਦੇ ਸਾਰਾ ਲਈ ਸਾਂ ਦੀਵਾਰ ਦੇ ਨਾਲ ਲੱਗੀ ਔਰਤ ਇਸ਼ਾਰਾ ਕਰ ਗਿਆ ਦੀ ਮਾਰ ਇਓ ਬਾਗੀ ਔਰਤ ਆਖਣਾ ਔਰਤ ਪੱਥਰ ਵਾਲਾ ਹੱਥ ਬੁਲਾਨ ਕੇ ਦੇ ਕਰੋੜਾ ਲਿਓ ਗਰੀਬ ਦੀ ਚਾਰ ਸਾਲਾਂ ਦੀ ਧੀ ਮਾਸੂਮਾਂ ਦੀ ਦੀਦ ਪਈਏ ਜਲਦੀ ਦੇ ਨਾਲ ਤੁਰੀਏ ਆਲੀਆ ਤੇ ਖੋਲਾ ਗਿਆ ਦੀ ਫੂਬੀਆਂ ਮਾਂ ਉਹ ਦੇਖ ਔਰਤ ਮੇਰੇ ਬਾਬੇ ਕੋ ਪੱਥਰ ਪਈ ਮਰੇਂਦੀਏ ਮਾਸੂਮਾਂ ਦਾ ਆਖਣਾ ਆਲੀਆ ਦੋਵੇਂ ਹੱਥਾਂ ਨਾਲ ਵਾਲ ਹਟੈਣ ਆਲੀਆ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਈ ਆਉਂਦੀ ਹੈ ਸਹੀ ਦਾ ਹਾਰ ਪਈ ਮਾਰੇ ਤੋ ਨਮਾਰ ਕਰੋੜਾ ਲਿਆ ਦੀ ਕਹਿ ਦੇਣ ਦੀ ਵੀ ਹਾਰ ਪਈ ਮਾਰੇ ਮੈਂ ਕਿਉਂ ਨਾ ਮਾਰਾ ਆਲੀਆ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਈ ਆਉਂਦੀ ਹੈ ਸੋਚ ਕੇ ਮਾਰਾ ਦੀ ਕਹਿ ਦੇਣ ਦੀ ਵੀ ਕਿਆ ਸੋਚਾ ਆਲੀਆ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਦੱਸਿਆ ਕਦਈ ਮਦੀਨੇ ਗਈ ਹਾਵੇ ਆਦੀ ਕਹਿ ਦੇਣ ਦੀ ਵੀ ਪੂਰੇ ਤਰੇ ਸਾਲ ਅਲੀ ਦੀ ਧੀ ਦੀ ਨੌਕਰੀ ਕਰੇਂਦੀ ਰਹੀਆ ਨੌਕਰੀ ਦਾ ਨਾਮ ਮੈਂ ਬੀਬੀ ਅਜਿ ਹੁਣ ਬੇਸ਼ਕ ਮਾਰ ਸੁਜਾਣ ਮੈਂ ਆਲੀਆ ਉਹ ਹੁਸੈਨ ਆਦੀ ਮੈਂ ਮਨ ਮੰਨੀ ਤੁਸੇ ਨਾ ਬੇ ਉਹ ਹੁਸੈਨ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਦੱਸਿਆ ਉਹ ਕੀ ਨੰਗੀਆ ਹੈ ਜਿਹਦੀ ਉਂਗਲ ਮਾਤਮ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਆਲੀਆ ਦੀ ਗੁਰਬਤ ਤੇ ਜੀ ਬਾਬਾ ਮੈਂ ਨੌਕਰ ਜਿਤਨੇ ਅਜ਼ਾਦਾਰ ਵੇਣ ਕਰ ਕੇ ਰੋਂਦੇ ਪਏ ਹੋ ਚਾਚਾ ਜੀ ਵੇਣ ਉਹ ਪੀਆ ਪੜਦਾ ਜੀ ਨਾ ਵੇਣਾ ਤੇ ਮਜਲ ਸਮੁਕ ਵੇਂਦੀ ਨਾ ਭਾਈ ਤੱਕੀਆ ਬਾਲ ਅਸਾ ਆਲੀਆ ਦੇ ਕਰੀਬ ਆਈਏ ਸਈਦ ਆਲੀਆ ਦੇ ਕਦਮਾਂ ਤੇ ਹੱਥ ਰੱਖੇ ਆਦੀ ਮਹਿਮਾਨ ਵੇਂਦੀ ਤੂੰ ਜ਼ੈਨਾ ਬੇ ਉਹ ਹੁਸੈਨ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਦੱਸਿਆ ਤੇਰੇ ਫਿਰਾ ਦਾ ਸਰ ਜੁਦਾ ਕਹੀਂ ਕੀਤੇ ਆਲੀਆ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਉਹ ਸਾਹਮਣੇ ਸਿਮਰ ਖੜੇ ਆਦੀ ਬੀਬੀ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਦੱਸਿਆ ਕਿਹੜੇ ਰੰਗ ਜੁਦਾ ਕੀਤੇ ਆਲੀਆ ਸੈਣ ਮਿੱਟੀ ਤੇ ਛਣੀਏ ਬੀਬੀ ਰੋ ਕਿਆ ਦੇ ਸਹੀ ਦਾ ਨਰਵਾ ਪਹਿਲੇ ਜ਼ਖਮੀ ਕੱਢਦੇ ਹਾਏ ਸਾਨੂੰ ਰੱਖਿਆ ਵਾਤ ਸੁਲਫਾ ਵਿਚਾ ਹੱਥ ਪਾਇਆ ਕੱਢ ਕੱਢ ਸਾਇਆ